ہو بندہ دور دور بندہ دور ہو جائے جہاں سجنا تو دور ہو جائے وہ مڑ پلے کھ نہیں سجنا تو دور ہوئے بھائی بندے دے پلے کھ نہیں رہتا میں میرے ملک کا بڑا خوبصورت نقیب میرا چھوٹا بھائی میرا محسن میرا مربی میرا ہمدم میرا ہم خیال قابل صد احترام چل صحیح ہے بسم اللہ مینو میرے بھراک ہے مینو تے ماحول بنا کے دیو تو میں تا مننا جہاں نبی نو منتا ہے اپنے والدین دا احترام کرتا ہے اپنے پیر دا سچا مرید ہے وہ نیڑے آوے پتہ چلے نیڑے آ جائے بس ٹھیک ہو گیا نیڑے آ میرا پتری بنین پا کے بے ادبی ہے کوشش کر جتے نو اللہ قمیض لائے کے دیتی ہے ماں پیو تے پا کے آ جائے ایڈی گرمی کوئی نہیں ہے جیڑی تو منائی کھلوتا میرا بس چلے آ تو میں تے نٹھے دے کپڑے پا کے آواں بارہ وقت دی نزاکت نو وینے کرسی چاہو کرسی چاہ میرے پتری ایڈے آلہ دربار دے اتے بھائے آئے میں نے خواجہ غلام فرید یاد آ گئے ساکی پیا مجبور ہو کہ میں نے پنجابی دے اس طرف آمنا پیا جملہ تیرا بڑا وزنی ہے لیکن کی کیتا جاوے کبھی در بدر کبھی اس کے در غم عاشقی تیرا شکریہ میں کہاں سے گزر میں کیا بس اس دکھ دی کیفیت نو اس جملے چی جان کے غم عاشقی بلکہ میر تک میر آکے آئی کہ پھرتے ہیں میر خار کوئی پوچھتا نہیں اس عاشقی میں عزت سادات بھی گئی تو حضرات عزیز وقار بڑیاں کیفیتہ ہے کچھ نین نقابت سن علی اثر بھائی جب میرے پتر حسن کہ کچھ نین نینان دے ہیں سوالی خواجہ غلام فرید مولالی حیدر رحمت اللہ علیہ کہ کچھ نینان دے ہیں سوالی وہ کچھ نین گتین دے ہٹیاں کچھ نینان دے سودے کرتے کچھ نین بھریندے چٹیاں کچھ نینان دے جے علی نو مننا ہے نبی نو مننا تو پھر چاکی ذرا کہ کچھ نینان دے ہیں سوالی وہ کچھ نین گتین دے ہٹیاں کچھ نینان دے سودے کرتے وہ کچھ نین بھریندے چٹیاں کچھ نینان نو زخمی کرتے وہ کچھ نین رکھیندے پٹیاں کہ یار فریدہ لڑ نین ونجین مڑ اساں کی کرنیاں کھٹیاں یار فریدہ لڑ نین ونجین مڑ اساں کی کرنیاں کھٹیاں حضرات عزیز وقار ملک پاکستان دا خوبصورت نقیب میرے جماعت اہل سنت و ترجمان میری مراد قابل صد احترام نہیں میرا ڈھولا نہیں چاہے دوش بسم اللہ حیدر حیات صاحب نے دوسری دعوت دے ہوچا میرے تو بیٹا ہے بسم اللہ جناب محترمی سرفراز ساکی صاحب تشریف لائی کیا میں اے سٹینڈ چالو اے کرسیاں چالو میں تنبیر صاحب نو رضوان صاحب نو حسن نو اور پورے قاضی غالب وسطی نو مبارکباد پیش کرنا سرکار دے ذکر چو بندہ ہوتا جتے بخت جاگتے یہ تورے بخت جاگے ہوتے آگ سے سبحان اللہ یہ نبی دا سچا غلام ہے تے آگ سے سبحان اللہ صحابہ دا سچا غلام ہے تے آگ سے سبحان اللہ علی نو دلو ہو کے مننا ہے آگ سے سبحان اللہ غوث اعظم دا سچا مرید ہے یاروی آئے نو منتا ہے آج رات بھی یاروی دے تے آگ سے سبحان اللہ میں آگ سے سبحان اللہ تے ماں پہ ہوتا سچا پکا اور باعدب بیٹا ہے تے بڑا آگ سے سبحان اللہ کہ حضور دنال سچی محبت ہے تے آگ سے سبحان اللہ حضرات عزیزہ کہا رہے میں چپ چپات بیٹھے قوال کر دے ہو ساڑھے کو 101 رنگ 35 سال ہوتے نقابت میں خدا دی نسل خود میں گال نہیں کرتا پھر میں نے یار ادب دا تقاضا ہے اے علی حیدر رحمت اللہ علیہ ہیں جنہاں دیتے ولیاں ناز کیتا ہے اے آستانہ جتے میرے علی شاہ صاحب 2 مرتبہ تاریخ دے وچ ننگے پیاری اتھے تشریف لے اور وہ نصیر الدین نصیر رحمت اللہ علیہ دا شعر سن لے آج میں ہاتھ پھیر کیا دا منہ تو ہاتھ پھیر کے میں آدھا پیا دعوے تن اس نو بے ادبی اور گستاخی نہ سمجھے یہ شعر تے تو چپ کر جا میں تیرے ذوق اچ کمی ہے شعر اچ کمی نہیں نسبت فیض دے وچوں میں ساکی صاحب پڑھتا پیا اور نسبت فیض دے وچوں میں پڑھتا پیا کلام اور شعر میں ایک کوئی پڑھنا ہے کہ مسلمان وہ جو خدا اور نبی کو مانے مسلمان وہ آجا کی ذرا نیچلا مصرہ جانے تے تو جان میں اپنی ڈیوٹی مکمل کر لیے میں کہ انتے راضی روے ہے تنویر میاں علی حسن اور رضوان راضی روے ہے کہ مسلمان وہ جو خدا اور نبی کو مانے
जो हुसैन इब्न अली को, जन्नती वो जो हुसैन इब्न अली को माने, मुसलमान वो जो खुदा और नबी को माने। और नसीरुद्दीन नसीर एक जगह से और भी फरमाया कि ये मेरी फरासत है कि नादानी है, मैं नहीं जानता है अकलमंदी है या की ये कैफियत है, ये मेरी तेन वास्ता ही अपनी मां दे खीर दा मिसरा चंगा लगे तो चुप ना बनी, जे मिसरा ना चंगा लगे मैं इधरों आपे आ जासी, ये मिसरा मेरे अली कोल वग जासी, आपे मिसरा जाने मिसरा लिखने वाले जाने, जे चुप करके बस ये वकीली कर से कि ये मेरी फरासत है कि नादानी है। और हुब्बे औलादे अली शर्त मुसलमानी, हुब्बे औलादे अली शर्त मुसलमानी है, हुब्बे औलादे अली शर्त मुसलमानी है। काबिल सद एहतराम सरफराज साकी साहब ने माइक पेश करना, वो खूबसूरत पैराए अपने फिरा मेरे मुरब्बी छंग शहर तो तशरीफ ले आए। ये हैदर हयात हसनैन है जिहदे उत्ते ज़बीब मसूद नु नाज है, ये हैदर हसनैन है हयात हसनैन है जिहदे उत्ते मेरे फिरा काबिल सद एहतराम मैं अदबन सर झुका के आंदा पिया रियाज महमूद शहजाद साहब नु नाज है, यो शायर नात खान है जिहदे उत्ते नात खाना नु नाज है। ये मेरा नौजवान मेरी हिट गाल दे उत्ते कोई इस मेरे नाल तय गल्लां नहीं कीतियां, हालांकि मुल्क दा बहुत बड़ा सना खान है, अल्लाह ने इज्जत दित्तियां और जिहदा ना ही हैदर हो गई ते मंगता हुसैन दा होवे ते ज़हरा पाक दे बूहे चो खैरात लभदी होवे। साकी मैं तेरे ज़ौक तो मैंने शेर सामने आ गया, मैं इत्थे नाराज ना होवी, मजमे लब पुंदे इयो जे मजमे कैफीता हो जांदे हैं कि कोई सलमा कोई मीसम कोई पूजर निकले, याद रख मोबाइल ऑन कर ला तेरे काम आ जासी कि कोई सलमा कोई मीसम कोई पूजर निकले, जो भी निकले वो मुकद्दर के सिकंदर निकले, जो भी निकले गुलाम फरीद जो भी निकले वो मुकद्दर के सिकंदर निकले। ये जो असगर के लिए मांग रहा है पानी, मारते खाक पे ठोकर तो समंदर निकले। जनाब सरफराज साकी नाराए तकबीर, जाग के मेहमान का एहतराम करना मेरे नबी की सुन्नत है। नारा रिसालत, नारा हैदरी, नारा हैदरी, नारा हैदरी, नारा गौसिया, नारा गौसिया। आपने सद एहतराम सरफराज अहमद साहब अम्मा बाद फौज़ बिल्लाहि मिनश शैतानिर रजीम बिस्मिल्लाहिर्रहमानिर्रहीम रब्बि इश्रह ली सदरी वयस्सिर ली अमरी वहलुल उक़दतम मिन लिसानी यफ़क़हू क़ौली क़ुल रब्बि ज़िदनी इल्मन क़ुल रब्बि ज़िदनी इल्मन क़ुल रब्बि ज़िदनी इल्मा। अला इन्ना औलिया अल्लाह ला खौफुन अलैहिम वला हुम यहज़नून आमनतु बिल्लाहि सदक़ल्लाहुल अज़ीम व सदक़ रसूलुहुन नबिय्युल करीम। झुकती हैं जबीनें तो हरम में कुछ है, वारिस अलूम मेरे अली चिराग गुरडा पीर सैयद नसीरुद्दीन नसीर शाह साहब। यकीनन इस वली कामिल के फैज़ याफ्ता, और जैसा कि मुझे बताया गया है कि जब फ़कीरी तकसीम हुई तो पीर मेरे अली ने फरमाया पहले अली हैदर का हक बनता है। यकीनन इस दरबार की आसमान नकाबत के ताबीदा सितारे कलम उठाते हैं तो मदीने वाले की नात लिख देते हैं, मुंह पे खुशामद होती है, बहुत अच्छे लिखारी, बहुत खूबसूरत मेहमान नवाज। जस इस वली कामिल के बारे में मुझे इन्होंने इजहार मोहब्बत फरमाया तो यकीनन मैंने इरादा किया, बाबा जी ने कबूल कर लिया। झुकती है जबीनें, वो मुझे समाप्त कर रहे हैं और उन्होंने ड्यूटी लगाई है कि आबिद भाई लाइव बैठ के दाद दें। आपसे मेरा न कोई डिमांड है, बोले न बोले आपके मुकद्दर बाबा जी ने मुझे कबूल किया है
اور عابد بھائی نے مجھے مسرور کیا ہے. اللہ آپ کو سلامت رکھے. آپ ہیں یا نہ؟ جھکتی ہے جبینے وارث علی و مہر علی. شمام النبی گوڑے وچ بلی ہے جے ویکھو تے سگمائے مہر علی ہے. شمام النبی گوڑے وچ بلی ہے جے ویکھو تے سگمائے مہر علی ہے. مہر علی دا خضر جو وزیر اس میں مبارک نادا نصیر. نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. حق نصیر یا یا نصیر. نصیر، یا نصیر، سبحان اللہ. اور یقین ساؤنڈ والا بڑا محبت والا ہے. مجھے بتایا گیا ہے کہ یہ سلطان بادشاہ سلطان العارفین برہان الواسنی جس دھرتی سے میرا تعلق ہے اس نام کی نسبت یہ ساؤنڈ والے کا نام ہے. کیا بات. جتھے دیکھو ولی کامل جے رنگ والے دے رنگ نہ ہوندا قسم خدا دی اے اگ نہ ہوندا یہ باہو میرا نہ ڈیرا لاندا تے وسطا ایڈا اے جھنگ نہ ہوندا. سبحان اللہ. باہو ساؤنڈ سسٹم یہ رنگ والے دے رنگ نہ ہوندا قسم خدا دی اگ نہ ہوندا یہ باہو میرا نہ ڈیرا لاندا تے وسطا ایڈا اے جھنگ نہ ہوندا. یہ شم ساڑے نہ جسا اپنا جہان تے کوئی پتنگ نہ ہوندا. یہ تیرے دل چی سونا بستا تے سینہ تیرا اے تنگ نہ ہوندا. یہ تیرے دل چی سونا بستا. باؤ ساؤنڈ سسٹم والوں جاگ کے نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ حیدری. کہ رنگ والے درنگ نہ ہوندا میرے چھنگتے والی باہو دا. پرچار عالم سارے تھے ولیاں دے اس شہزادے دی. مہکار عالم سارے تھے سلطان فقر دی شاہی دا. سوڑ لے راضی